بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته كلام وناكسن داود يا الكسور دواد مركلي برنامج كيني دبك هذا قريب تون وحنا كجاهد لدونا مجالدة تشجيع حرونت الدولة ديجان كصومالي ذا وحا كتاغن انتي مدى هيد با مران لحري ردن كا باساسكا ايو لحانشاها قرياها كالدوان ايكو يا لمغالادا سيكتيا قيبا كميدا تاني انتي اسبدل كدعي وحا تشري دولال بادن او سيا با كالدوان لسوق غبصادا اسلام مركا سينا داد اذو بادن اسوق غبصادان لانشاها قار كود ان إلا داد شان اي الاخوفة اي حجد وراسا بحين حجد والحانشاها قريا طبعا اي وراسا بحين ان ايو قريا سيليهين وراقه ماركت اللحانشاهنا ay la soo baxeen arintaasii dhibaato weyn ayay horseeday waxayna keentay in dadka Soomaaliyeed ay isku qabsadaan dhulkii ku yaalay magaalada Jigjiga isla markaana dhibaato xoogan ay ka dhacday meelaha qaar waxa la sheegayaa in xabad la isula baxay oo wadha la iska saaray balaaradaasi ayaynu dul mareyna maamulka meesha joogay away dawladdi hoose ee magaalada Jigjiga ka arimineysay iyadu la rabay inay dadkan kala xukunto cidii khald ku socotana khaldkeeda loo sheego cidii maaragtay lahaansha saxalana gurigeeda la siiyo waxaan maqli jiray markii 1991 laga soo qaxay magaalada Muqdisho caasimadda Soomaaliya ee wadanka Soomaaliya ba guud ahaantii qax ka dhacay ee balaayada iyo burburku uu ka dhacay waxa jiray guriyo badan oo dadkii Soomaaliyeed lahaa ay ka qaxeen kuwaas oo meelaha qaar loo oran jiray sodon sano ama 20 sano ayay reer aan gurigi lahayn iska haystaan iska gaabsadeen isla markaasina ay hooy ka dhigteen dadkii lahaana ay wali dul muusanaabayaan oo meelaha qaar ilaa hadda ay ka jirtaa in dadkii guriyaha lahaa aysan wali dib u helin oo waliba la sheego sanooyinkii ugu dambeeyay magaalada Muqdisho kale la sheegayay in dadku ay xujada kala duwan la soo baxayeen oo lahaanshihii guriga oo dadkii 20 sano ama 12 sano deganaa ay oranayaan anaga gurigan loo xujad baa u sameysteen halka kii hore ee hore u sii lahaana uu isaguna xujadiisii hore wato arintaas uu eeg ayaa magaalada Jigjiga ka taagan guud ahaanba barnaamijkeenana arintaas aan ku la fagurayna jaamac uu soo dhawo saay wax uga socdaa Jigjiga neerta waxaan garan waayay waxaan xujad waa luqadee waxa lagaga hadlaa oo arma italiani tahay حجد ما ده حق كشرتي تليان وحق ما قبل إيه أرجع سن جرو أروم وقتها واحد صبر اللوجان صبر اللوجان وأنا أقنع لها ورقد مارتي يعني لها شها أما ليس إنه وان وإن الله دهان ليس لكن ده سمالي ما ها حجد صبر اللوجان هو سمالي ما ده سمالي هو حجد ده مركب أب سمالي يا ميا وكل ما دتك إم بان كم قال حجد من جرو أنا قفل بحنا يقول يبا حجد لو على صباح نعم يا رجل شجاعي إيه een dhibaato ka jir dhibaato ma haboo masiibo waa masiibo haday si socoto dad badan galaafan doonta maanta in loo gudiyo dhulki ama deegaanka Soomaalida oo dhanba dhulka lala gooyana ayba halis tahay haday si socoto ma aha wax dhayla runtii xuya ummadii baa la dulmaya ummadii baa is dulmaysa ummadii baa qofba qof dulminaya dhibka jira wuxuu yahay waxaa dadkii lagu dhaqaajiyay dhul iyo guri iyo wax daran baa dhulkii lagu dhaqaajiyay een waayay dhaxaas xilligii Abdi ilay waxa jiray dhulal maxaan ku dhahdaayta iyo boosas nooc ay dooniba ha kala say dooniba ha ahaatee een dawladdu ay dad siin jirtay meel shan xariya ciidan garab casa la yiraahdo iyo oo military Ethiopia laga raray iyo meelo kale iyo dad guriyo laga xoogay oo dad kale la siiyay iyo wax noocaas ah jiray oo adigu nijaasi iyo xaaraan ah oo maxaan ku dhahdaayta uun iska daba wareegaha laakiin haddii qaab dawliya dadka waxana loo siinayay waxana looga dhacay ya jiray tii way tagtay marka tii markay tagtay ummadii wala isku dhaqaaji waxaa timid dawlad tuuga ah oo haddana munaafaqad ah oo haddana maxaan ku ilaahday ta wada qaaimad ah oo kii ugu sareeyay iyo kii ugu hooseeyay mid waliba maxaad dhacdaa iyo maxaad xadaa mooyaane aan wanaag ummadeed iyo islaannimo iyo alla kacabsi iyo bini aadannimo midna aysan ku jirin xafiis kaste kasoo bilow xafiiska madaxweynaha deegaanka Soomaalida Mustafa Maxamed Umar ilaa iyo kan ugu hooseeya shaqada ay qabtaan baa dhulka dhulka dhulalka iyo guriyaha la degan yahay xafiiska madaxweynaha hadda tagto waxaan hadda aad sheegaynaa muxuu ahaa yuu ku soo jari kii wasiirka hadda tagto xujad buu ku soo jari isna oo ku dhihi ord guriga hebel abaaleh hebelkiina tu kaloo haystaa guriga wasiirka biyaha tagi oo wuxuu kuu soo jaray isna xujad kale uu kuu soo jaray ku dhihi ord ku qabso guriga maxaan ku dhahdaa tahay hebel sagaal qof oo mid waliba xujad wato yaa gurigaagii hareeraha ka istaagay adna waa degan tahay ogow
نور وريجا صوب حجوريجا وام حوا كلا ورد وري دافع مركز ده محكمة ده اللي تيجي محكمة دي ملت تيجي محكمة دي مركز اللي تيجي وحوي ويا العق بدموي يا العق بدم يا العق بدموي حدنا ما قرينا يان قرصور ك يهذاها قرصوركم ما قرينا يان بنان كاس اللي ولا نقول قرتم يا قل أول بدت بالوصار يلا سو قرتم كان أنت سوتشوا كان أنت سوتشوا كان أنت سوتشوا بس حل بالله قبل يا حليه ما أنت قلين كهري خصوصا لما يقول قرتنك قل أول عق بدنا ترى يس قل أمرك أنت اللي عاد يربحون بنان كسو يستاجي رسا حليه أذو سو اسمين هذا أنا أردت كي أنا ديو صدره هاي ما حد كل شيء زين ما قاد كل شيء زين أنت أس مك ور و واك أنت ما بحبي ساعة ديك الأورس كتك ورغد يسوي شتاقي إن محكمة دو هاي حكمتي إن جوريان ولاية هاي جامع حسن كدب إن مركي ولسه بهاي عضيمو يا مرخاتيو يا حكمت ويس كتكين بقول كون ريال بلاي قات ملكي ليه جوريا ولا بكون أنا مرخاتي ما هستو واحد عضينا ما هستو بس أنا مركي مركي ورغد يلا يسوي محكمة دو أي حكمتي mid kala tagi oo raafaan ku tagi xaq u aadiyo tii raafaan kuna waxay dhigi guriga uu qaatay jaamac muuna lahayn waa tuug ee maxaa ku jiraa haddii guri kale qof kale loo soo xukumeysna waa inuu tii maxkamadda guud baa la tagi hadana maxkamadda guud waa kana iska soo waa xaq ka soo wareego maalin heblay maado maana wixii oo dhan waa noocaasba guri kasta 3-4 qof baa waxay u wadaataa warqado masiibadaas barkii jigjiga ka jirtay dhibaatada iyo hooga iyo baa waxa keenayna waa maamul xumo وحكومة ميشة تشوكتا وأن مسؤولية إسكسارينين دالك يددك يو عدالة دي وحماشة كسي بربارة يدلمي دلمي دلمي أدونك أوغو حما أوغو ماركتي فربدنا ومالا ليه كرو كتير أدونك أولي كتير وهدنا سي براد اللي ليه لوغو تلقل يو حكومة دو أي أوغو تلقل يسددك إنو مدبامي دلمي برسي لوغسي تشيتسلو وأنا يصير عن قات سابتو إن مالي ولب مجال تجاه حبض لي سكوري قرن سكوري عيدا كي محمد هاي تعرورتي أنا جيها يسيرين يان خير نبض دقن بعد تلو يوم دم بعد ليه الصبح قريه كجورة خير نبض دبعت هذا أوجب بدن هذا أنا جيها يستعمل غنا دبعت هذا أوجب بدن إهوج يهلاج يهير تاني هذا كتها جن تجاه وحاي ستشقالها الدولة دجارهن عيدا ماذا أمانك عيدا كي وأسكر مشارك فيلم ما هستان ما ملكي عبد إلهي قاركود قرياسيي قريا قاركود لدج لما هو اللي قبحي مالو آدم مي قانو قريا كبح مبالديه وأسكري أذيك هذا أمريكا تشبس أمريكا يا فلان مبالديه بح قور سلانت هذه عروتها الله قبص قريا ما يسال هذا guriga may dawlad daale ama booska waa la siiyay oo say doonaa ku baad dhibaatada ugu badan guriga dawladeed ba jira oo shaqaalaha dawladda wasaarad walba guriga leedahay ay degto wasaarad walba wasaarad waxbarashada guriga leedahay tii caafimaad guriga waxba waxa markii iyo qodobayaal leedahay jir jir ma qaan hadda inay jiraan iyaga kale qodobayaasha شقاله أباهنا على غبحين شقاله أباهنا مركل غبحيو الله حلبانا يا أفر شنقل أو مدبمير يعني فلايت أو مدبمير كي لا تغير سك كريسم صدق كنا عروب بعيد دكان كان وحبا بعيد دكان كان قراب بعيد دكان دقة وقال إن أذوق سو هاي سو الله سو هاي إله هنا كم عب سنة يسد هذا بكرة حساب تمرة كم يا بيسد نحريسنا كوجمة شرتو بني هذا نمنا كوجمة شرتو واحد مركل أفرت بلاد إعد ميشة شوكتياس كاسمان إساب مركا مصيبة دي أو قدر حيد إعد ديغان كسو ماريدا سو مرتا وقت حادر كان كتاقن إبكنا إيكالا سار لبا إيكالا سار وحو ما قريه الدولد يدولك الدولد ما تاسوا دولمي قودو تشيرا يهي كتاقن يهي مسوا وإلقى شاي تاني ودولمي قودو تشيرا يعني شقالها الدولد ولك هذا اللي سكوه هستيل سكوه ريان يمان والبحبض اللي سكوه بعسنا يدتك مقالك ونلو ذا إن شاء الله هي أن الحبضها اللي سكوه بعسنا يو ولك الدولة دو أيدتك جار كأساسي دتك جار كهوا طبعا قف با مد ولا با ما حنك ولا هذا تورق اللوسوسية دولة ده هو سات لو تيجي ورقة بيسوي بحسي ما ما حلي عبد الله الله مسوي حلي كل كيو حتى الله لا يريح حلي عبد الله بيد دولة بيكون كل السعودية هي إلهي غنوا إسلامنا
دولت عبدي إلى يصير كلاي أو أرحم دريد أو أحمق أو أهيدة دي بعتذرني مني كذي دتك وحسين يصير ويسير يصير كوي دلي يصير ويدلي يصير هذا كلام صار هذا موقف بيرش يصير كذي لما هذا دولت عبدي إلى عدنا دول إسكو ما هي سنة عدنا دي بعتذر كلا إسكو ما هي سنة برشدة يدا لين يصير وحنا دلي يصير قارنا وحسين يصير سبحان الله قرر تاني برشدة بمدح يسوي ذا جلسي حفيز كم مدح وينه وحكسوسي صبر الله warkaas aan qarnaan uga xafiiska madaxweynaha sabrloog laga soo bixin wasiirka caafimaadka sabrloog ku soo goyn fi hawlaha guud sabrloog ku soo goyn fi maxaan ku leeyahay waxbarashada sabrloog ku soo goyn fi maxaan ku leeyahay tan magaalooyinka sabrloog ku soo goyn fi maxaan ku leeyahay wakaaladda biyaha Itoobiya iyadoo sabrloog ay ku soo goyn wixii oo dhanba maxkamadda naftirkeed maxkamaddu baa markaa halkan u wada fadhida way kala shaan dhaynaysa markaa iyadiina dadkii markaa duruufta maxay u kalaftay markaa sidoo kale dhaqaale badan iyadoo ha dadkii markaa duruufta waxay ku kalaftay inay tab buur qaataan wabta iska saaraan oo markii dambe nafla caarigi ciidankii oo xabad dhawda ku hayay dadkii shacabka ahaa dhahan meel looma jeedno meesha waxa ka taagan wax la aqbali karo iyo wax la qaadan karo iyo wax diin gaaro iyo diin islaam midna ma aragtay to lagu sheegi karo dadka ma aragtay waxa sameynaya way haystaan la dhigi kara ma aha بلي آلانكو واح أمباي كحشوضان بلي آلانكو واح أمباي عقلكو داران أنا ماشا وحان سئلي عقلكي وكاقوري تكتياه كمحكمة تشوغا إياك دولة دهوسة تشوغا إياك قبل كتشوغا إياك ميالك تشوغا وحي ورغض بي بحنايان داد كلا مكرا ساري محكمة دينا هل كان يوفر للاقو ولا تباسهم وصوص عدوهم يو صوص عدوهم يال عقب دموي يال عقب دموي وحان أركي ورياها تيفيغا الجسيرة حمسات ميالي هذا وحنو عاصم يا قرار سوق قويس كودا وحلقو قبصدي بوس بلقو قبصدي قويس كودا هو يدي بلقو قبصدي بوس إسلام شو مرا قال الله بعتن سنة كهر بوس كلا جد إلهي بقول إنه حل هر الله جد أو لعتي أي بوس كوك جد تي قري كجرب نسيتي بوس كهدي يا وحد لما تجرب لي بوس كجدي بحاجة الله جدي يا وحنو عاصم مس لجد جد بعد ما تي أو قفكي ملكيها أها ماشي تشوجي بعدين قفكي مرغول أنتي إسلامتي ماشي من بعد كسر حكا كوبسات تري قفكي أنك جدا يهضول أنتي بوسكر أنا ولا بقى ما بدين تاو إسلامتي بوسكر أنك جدا مر هداي لي ما تاي بوسكر أنا إسكالي الدوم كأنت هتكون ولايت بالظلم أنت هكبر غيرتي مركزا مرخاتي ياشي عديمه إيه وحول بوالها يا كيس كان نوع عاص أو كلا اللي أجيه اللي هايستو من بلو وحنا لجأ قضي إسلام تم بوس ك مرسي يهوريسي بلجأ قضي ورقدي هذي ورم بحستا إسلام ترو دم مان بروسيس كي أي أحد إن لما رو لو مرو إيبك يا هذه الدولة هاي وخصي ورم بلا مري ولا دم يستري سو أهابا لو بوجي وح مركا إن محنكو هذا تقولي كم مقر ملا مر هذا إسلام تي دمتي بوس كي إسلام تي عنك قضي وابد دمتي سوانو بس كملهم ببتاعين تي محكمة ببتكتبه لعب وعير ربح يلا الله حكمه سانسو إيه الملاك ته تنا ودمت ويل الكذبة بتشو الجزيرة وش غي كان هذا هي واحد من ذاتك وش هي أسوما ما نك الجزيرة هو يدوي نوشة يا سلام تي قضي أدو بحال كسر الرسم أو قضي أما هو يديها هات أما يديها هات العاتة كبح حسي وين لمتهي تاني ما حيكون صور نوراتي ما هذا إسلام تي لما تي حقيقة هايسي بس كأني جواك أنا معناه هو إسلام تي وكيل يعني جواد I don't know أنا ما قرأن كره كله قرأك وان ير دول مري لكن أنا وهذا أظو قبلني بحال كجدي محنكو إذا هاي تبوس كجدي بوس كمحنكو إذا هاي تملكي لها كاهي وين لما تي مريكا يا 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 مريكا وي اي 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 اي
حاكم كميش جوجي ويوري كوني يشان بقول دولار اسكب بحية كوني يشان تاب بقول له يسوي ديار النقدين وبحية سيهو يدي أيضا دباعته يرفع دمرين صادر هذا إنما مض أيديدي ويسوي هو يدي ويتري العك تاس دول مجيء بعد ما بحني سداد بحسن هذا آخره تون لغو قادة يارانا يا سياس درادان لعاكتي سيدا الوجو جيه كدمنا مركي لعاكتي اللي بحنوا يا حاكمكي وقفكي كالو حكومي باسكا كوا يستيهو يدي ويري مارك تداد لعاكتي بحنوا يدي مارك تاي تناب حساي نما دين ده ها ماهو واسك عادي واشغالي جيك ماها ولي بكون دوي او ذنب اما waxbay ku soo qori karaan waa ka hada aniga baan maartay yar qardad dhinayo ee aan maartay waan arkay qoraalka uu soo qoray wiilku soo garan ee khalad ka yarna kulay de ma aanan dhameynin oo si fiican ma akhri mar hadaan yar dul mar mar akhri aan uud billaa ka yaabay marka waxa weeyaan wuxuu xaqiiqiyan dhibaatada meesha taala ya meesha maartay tii muujinaysa qofkii waxa weeye qofkii xabag la xabagta goosta jigjiga qofkii xoog la xabagta goosta يا حقيقة تكتشف مرايسا مقال ير أو ضد كمارك تايتو مال لويتو إن عن شعلة هذا صدق بريمية أفر بري وحنا عسى لقيت شو جا أو يلا أنا مارك تايتو بقى له تكتشف إن ضد كي يبوليس كي يهذه أمانك أو مسوق يسكون حريانا يو حبضة روضة يسكون هي أو يعني وحلا يسكون الره اللي هو بل ما صدق وقتها إن عليلي هي وما حصلت هاي بالمقال كاير بندل لو ذا جينا أنت عن مركل كل مدونا أنا بتقولي الله ما هذا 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 ما هذا